السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میݙا نام محمد عامر، تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل شور کوٹی لڑکا۔ تاں سنگت، اڄ دی ویڈیو کوں وائرل کریسو، اڄ دی ویڈیو کوں لائک کریسو، اڄ دی ویڈیو کوں شیئر کریسو، اڄ دی ویڈیو کوں کمنٹس کریسو۔ سب توں پہلے تاں سنگت تہاکوں ڈھیر ڈھیر عید مبارک۔ تے جئیں سنگت ساݙے یوٹیوب چینل شور کوٹی لڑکے کوں حالی توڑیں سبسکرائب نہیں کیتا تاں سنگت ساݙے چینل کوں جلد از جلد سبسکرائب کر گھنے، کیونکہ سنگت عید دا موقع ہے تے ٻہوں سارے فنکشن، اس توں بعد شادیاں دا سیزن ہے تے ٻہوں سارے فنکشن۔ اگر تساں انہاں فنکشن تے سرائیکی فنکار، اس توں بعد فوک سنگر یا جھمر پارٹیز دی بکنگ کرواوݨی ہووے تاں ساݙے بھائی شیٹھی لاشاری آف شیٹھی پروڈکشن نال رابطہ کر سڳدے وے۔ بھائی ہوراں دا تھل چوک مظفر گڑھ دے وچ تھل سٹوڈیو ہے، اتھاں کر ہر فنکار اویلیبل ہے۔ تے ماشاءاللہ تہاݙی شادی کوں، تہاݙی تقریبات کوں انشاءاللہ چار چند لڳ ویسن، کیونکہ بھائی ہوریں بڑے نائس سنگر ہن تے بڑی مٹھی تے سریلی آواز ہے۔ سنگت، سنگر شیٹھی لاشاری دا واٹس ایپ نمبر تے فون نمبر تساں آپ دی سکرین تے وی ݙیہدے پئے وے۔ اس توں علاوہ ایں ویڈیو دی ڈسکرپشن دے وچ وی واٹس ایپ نمبر تے فون نمبر شیٹھی لاشاری دا موجود ہے۔ تے انشاءاللہ ٻہوں جلد اپݨے نویں ولاگ دے وچ ملاقات تھیسی۔ اس وقت تک کیتے سوہݨے اللہ دی امان تے خدا حافظ۔ تے ہݨ سنگت تساں گانا سݨو، میݙے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلہا، سنگر افشاں دی امی تے سنگر شیٹھی لاشاری دی آواز وچ۔